کرے ہو نا غیر اللہ غسخے اگر الوحیت کر گولے ہو قل بے سمایا ملکم بی ایمان کمن کنت مؤمنین وطوایا بدیا چھوکم گئی تاس تپاہی باند ساس ایمان نا کئی تاس مؤمنان لگا پختانو چاہتا ہوئی تاستاف کلے ایمان دے چتتا کارو نا کے اللہ ای تاستاف کلے ایمانو چتاستا کارو نا بولا قل ان کانت لکم الدار الاخرت عند اللہ خالصتا من دون الناس اسمو با حلق ای دیہود و سارا چھ خباستونے والا ذکر کرو دمشرانو دتائی احسان نے پیار لاکڑی جاہی نا فرمانو مکبل سے علاج امنی رازی تاسوائی من پہا گئیو منوائی من پہا گئیو رازی چھ مباہلو کو مباہلہ دے امتحان نا پمانا دے آجزائی کو لو اللہ پا آجزیو کو چھ سوک پا غلط دے اللہ تے تبا کے نو پتا بولے گی اللہ پا مرسوک معلوم دے نمانا دا قل ان کانت لکم الدار الاخرت عند اللہ خالصتا وائے پیغمبر آکوی تاثر آکور دا آخرت پنیز دا اللہ باندی آوازے یعنی سمت لب جنت تاثری تاثر بسم اللہ رئی من دون الناس بغیر خلقنا خالصتا یا حال دے یا خبر دے کانت قل ان کانت لکم الدار الاخرت عند اللہ ویا کویتا سرا کوتا جرت بنید اللہ بانے خالصتا یا وازی یا پتا سے آل کچھ وازی من دون الناس بغیر نور خلقنا فتمنوا الموت ان كنتم صادقين نو غواړی مرګ به تاسو رښتینی نن سبا د راځي چې مباهلو کو ولای تمنوا ابدا بما قدمت ايديهم او نو غواړی دې دې مرګ را چاره ما سبا دا اے چمک کے گڑی دیلا سنت دائیو لاستا نسبت کئی دا عمل پا ادوار دا کسرت دا صدور دا عمال سردیت نا زکا دا لاسونا دیر عمال سرگندی کی نزکا یاد تا نسبت کئی مطلب دا عمال دیتا اکمل مکنی عمل معلوم دے وَلَيَّ تَمَنَّوَا بَدَنَا نُقْوَارِ دِلِي مَرْجَرَا چَرِهُمَا بما قدمت ایدیم بسمت آمانو دتائیو بسمت آیا چمک اگڑی لاسنو دتائیو واللہو علیم بظالمین اللہ دے پویب ظالمانو باندے وَلَتَجْدَنَّ مَحْرَسَنَّا سِ عَلَى حَيَات خامغاو بمیدی اودل راگی رحرسمان دخلقنا انا حیات ان بجون باندی بجون باندی دی رسنائی کی شیر زمان جون دی زیادتے و زمان جون دی زیادتے تر زمان جون دی خوئے بروی زمان جون دی خوئے ومن اللذین اشرک اولا کسانا چرید مشرکان ددی مشرک ناکار شیخ او ددی یہودی ناکار مولا دد جوان دیر فاق دیر پا جوان دیر مائن دیر زمان جوان دیر خیلی یوات دو آدم فاقی او ددائینا یوات دو آدم تا حال دید اغام لذین اشرکونا یوات دو آدم فاقی او ددائینا لو یو عمر والفسنا کاش عمر ورگش دل وزر کالا دیو اچبا زمان عمر دیر وی وما هو عبد دا عمر دا بمزاری من العذاب بچکون کے دلو دا عذاب ایو عمر دا تفسیر دا اوا
عمر چه عمر ورگشی دلارا اب دیم توجید دا هو زنی راجی دی احد تا نمانا دا وما هو نهدا یوتان بمسازی ایمین الازاب بچکن کدل ورازاب نا ایو عمر چه عمر ورگشی دلارا ایو عمر بیا فائل دی دی مسازی ها وَاللَّهُ بَصِيرٌ بِمَا يَعْمَلُونَ اللَّهُ لِتُنْ كَدَيْ بَاغَ بَعْدِ شِدَيْ كَيْيَ اولا حصہ سورة بقرہ ختم شوار پدھیں کہ اسمات توحید ہو اوغت رے باب نوام اول باب کے شل آیاتوں پائیں کہ دری فرقوں بیانوں بطور تمہید بیاد بیم باب کے اصل دعوت توحید ہوا بھائی باند ادلو زجر بشارتو دبد شبھیوا او نیام ارباو بیادرین باب دیا بنی اسرائیل اسکرونو پیگی خطاب خاصو بنی اسرائیل تپس خطاب عامنا پیگی دری خباستن بنی اسرائیلو او داغی مقابلہ کی دری اوساط حسند مومنانو بیا دیا بنی اسرائیل اسکرو دیمنا خطابات ستو بنی اسرائیل ہوتا اول خطاب کی اتن امتنو اردن اکمتن دیم خطاب کی دری خباستن مشران دیہودو سنو دو سنو درین کے انکارو من الاوامر و اتیانو من نواہی سنورن کے انکارو من انبیاء صادقین بینزم کے انکاروں من حد النبی اور شفاجم خطاب کے خلاصہ ما سبقہ ہوا